بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات، وش دل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ مئے شنگ کنوک انت، مئے مروچیگیں پینل آپریٹر و مئے دیم پہ دیم نندوکیں انجینئر ہمراہ جاوید صالح بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت، مروچیگیں مئے پینل آپریٹر محمد الیاس گوں ہمراہ مراد علی مہر ءَ، آئی ءِ ہمراہ انت وسیم اکرم، آصف مراد و میر امل بلوچ، کہ ایندگہ ٹیم ءِ ہمراہی ءَ اود ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی مارچ ماہ 29 تاریخ انت، مروچی مارچ ماہ 29 تاریخ انت، 2023 سال انت، روچ مروچی چارشنبے ئیگ انت و اسلامی ماہ رمضان المبارک ءِ ماہ صیام ءِ، رمضان کریم ءِ، رمضان ءِ مروچیگیں روچ 7 انت و 7 انت، 7 انت جی ہو، شپی 8 انت۔ ماشاءاللہ، اولی عشرہ گوست، دومی عشرہ ہم کیت، سہمی عشرہ ہم کیت۔ گڑا ما مروچیگیں جستا مکنیں کہ رمضان ءِ چنت عشرہ ہاں و اے عشرہانی نام چی چی ہاں و عشرہ چیچکا را گوشاں؟ ایشی ہم مارا بگوشے گوں۔ او مئے نمبر ہما انت کہ پیشا ما گوشتگ انت۔ شما زانت اش، یک رندے پدا ما گوشن گوں وتی نمبر ءَ۔ بلے مئے نمبر انت 03172446760 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ او مئے بازیں گلیں گوشداروک کہ مارا گوشدارگا نیاں یا کہ مارا ادا کمکے اداروکی گوشداراں، پدا وتی پشتا مان دینت و ہمے گپا آ دلجم باں، بلکنا دل یقین باں کہ مئے، چے بگوشاں، ما یوٹیوب چینل ءَ شمئے توار ءَ دلگوش بیں۔ بلے ما کمکے قاصر بوتگیں، یوٹیوب چینل ءَ وتی توار ایر نہ کتگاں۔ ایشی سبب ہمیشی، یکے ایشی کہ رمضان ءِ دومی تراوی و ما سیمی ہما لوگانی ذمہ واری۔ مرچی ما گپ جنیں کہ دبوج ءِ یا سحور ءِ وہدے یا سحر ءِ وہدے کہ یا لوگ و لوگمان ءِ کجام بھی یک کاری ءِ ذمہ واری منی کجام ایں۔ اے بابت ءَ مرچی مئے موضوع ایں۔ کہ مروچیگیں تو اگاں جنکیں چکے ئے تو یا بچکیں چکے ئے تو یا کہ لوگ واجہ ئے تو یا کہ لوگ بانک ئے تو یا کہ برات ئے یا کہ گوہار ئے تو یا کہ پت ئے یا کہ مات ئے یا پیرک ئے یا بلک ئے، شمئے ذمہ واری لوگ و لوگمان ءِ توکا رمضان ءِ ماہ ءَ کجام کجام انت؟ ہر کس وتی ذمہ واری ءَ بگوشی۔ یکے گوشی شربت ءَ من شر کناں، یکے گوشی لیمبو ءَ من پرنچاں، یکے گوشی پس ءَ من دوشاں، پسے من داشتہ من مستگ و دہی شر کناں، اڈ کناں۔ اے منی ذمہ واری۔ یکے گوشی ایرانانی مشگ، یکے گوشی کنور ءِ، یکے گوشی پلانا، اے ڈمکان۔ ہر کسی وتی کار ما، ہر کہ وتی ذمہ واری ءَ مروچی مارا بگوشیت۔ گوں اے مئے مرچی بنگپ ایں، بلے کمو گپ جنیں دود و دودمان ءِ بابت ءَ۔ جی ہو، دودمان چوناہا چی ءَ را گوشنت؟ دودمان رسم و رواج، پچ و پوشاک، نند و نیاد، ورگ و نوشگ و چاگردی وڑ و دابانی نام نہ انت۔ اے دراہیں چیز دودمان ءِ سرا ظاہریں ندارگ ءَ پدر کن انت۔ دودمان یک آزماس ءِ مارشت و یا کہ خالق ءِ مارشت و چہ انسان ءِ مارشت ءَ زانگ بیت انت۔ جی ہو۔ مارشت ءَ زانگ بیت انت۔ و اے مارشت وہدے کہ پگر و کردا کہ کاینت، گڑا لہتیں ندارگ ہم دیما کیت انت و ہمے ندارگ دودمان گوشگ بنت انت۔ کمکے مارا ٹیلیفون مکن، مارا گوش بدارے کہ ما چے گوشگ لوٹیں۔ پدا رندا ٹیلیفون لائن کہ پچ بنت، گڑا ما ڈسٹرب ہم نہ بیں، شما ہم ڈسٹرب نہ بیں، شما ہم سمجھداریں مردمے، کمکے صبر اوپار گڑا کہ شمئے توکا بہ بیتیں، یقیناً کامیابی و کامرانی وت کیت شمئے کٹا کپیت۔ جی ہو۔ انچو کہ ما گپاں کہ دودمان چی ءَ را گوشنت، گڑا ہمے سہیں چیزانی بابت ءَ لیکہ یا کہ تیوری یا ستک و باوری یا عقیدہ و دودمانانی ناٹہی بزاں اختلاف ءِ نہ ٹہگ یا اختلاف ءِ سوب جوڑ بنت انت۔ و چوناہیا انو سرجمیں دنیا ءَ سیکولر روبرکتی، سیکولر یا روبرکتی دودمان، چینی دودمان، روسی دودمان و اسلامی دودمان ءَ ہوار دگہ بازیں دودمانے ہست، بلے بید اسلامی دودمان ءَ دگہ توامیں دودمان گوں سیکولر روبرکتی دودمان ءَ تپاک و ہمپت انت۔ و سیکولر روبرکتی دودمان و اسلامی دودمان دیم پہ دیم انت۔ سیکولر روبرکتی دودمان انچو گوشتگیں سہیں ہما چیزانی بابت ءَ وتی یک جتاہیں و گستاہیں لیکہے داریت و ہمے لیکہ دودمان ءِ دگہ بزانتے گیش و گیوار کنت و گیش و گیواران ٹہینیت۔ و انچو کہ ہدا ءِ لیکہ انت کہ عیسائی سے ہداہانی نام ءَ گرنت و مننت۔ اسلام یک ہدایے منوک انت و ہمے لائق انت و ہما کہ ہدا ءَ نہ مننت و گواہی و شاہدی بزاں فطرت یا ابرم، سرمایہ ءِ ہدا ءَ مننت و بزاں روبرکتی دودمان زانت و زانشت ءِ گڈی و پکاہیں وسیلہ تہنا سائنس ءِ ردا منیت کہ سائنس ہمک زانت و زانش ءِ ہما قدرت و قیمت ءَ ٹہینیت و انسانی تچ و تاگ ءِ مول و مراد ءَ، بلکنا دیمروی ءَ نامینیت۔ و صد افسوس ماں ہمے دودمان ءِ لنش و پتاراں لہتے مسلمان ہم ہوار انت۔ ایشانی توکا روبرکتی دودمانانی جاورحال چون بنت کہ ما ہورت چاری بہ بیتیں، گڑا زانگ بیتیں کہ کجام دودمان زند ءِ تمامیں تک و پہناتاں، تک و پہنات پکار لوٹاں و سرجم و پورا بنتیں یا سرجم کنگ بنتیں یا سرپورا و سرجم بنتیں۔ و روبرکتی دودمان نا مردمگری و رہبندی ءِ پابند و کاربند انت و نے کہ آئی ءِ باطنی و اندری تک و پہناتانی نیمگا انان گور کتگ و ایشی ءِ آسرا ہما تالان تولی پیداک بوتگ کہ مروچی ما چم ءَ وت گندگائیں کہ راجداری و نند و نیاد، ما بچاراں کہ بلکنا راجداری انت و یا کہ ابید چہ راجداری ءَ دگہ ہما مردمگری ءِ گرودار یا یک رہبندی ءِ پیما گندگ ءَ پیداک انت کہ مردم دوستی ءِ درمیان ءَ جتائی و پیری ودی کنگ ءَ انت و ما راج دوستی ءَ بچاراں یا سوشلزم ءَ بچاراں یا کمیونزم ءَ بچاراں کہ زند ءِ ربیدگ و روہشت ءِ ایوکا یک پڑے و یک تکے، یک نیمگے ءَ آہاں زور پر داتگ و امیت داشتگ کہ زند ءِ زندمان ءِ آ دگہ تک و پہنات ایوکا لاپ وردی بزاں تہنا لاپ ءِ والینگ ءِ واستہ یا معاشی ہما پڑ ءِ شری ءَ پد سرپد بنت انت۔ و ہمے سیکولرزم انت کہ آ جمہوریت ئیگ انت و مذہب ئیگ انت و سیاست و سرکاری ئیگ انت کہ انسان ءِ مادر ءِ پدر آزاتی آئی ءَ را داتگ و ہرچی لوٹیت بکنت، بلے اے رہبند ہم سربتگ انت، چیا کہ روبرکتی دودمان و اے رہبند چہ ہرابی و گندگیاں سرریچ انت و وتی ہما کتگیناں گرپتار انت۔ و اسلام یک دودمانی، یک واک و تواناہیں و دودمانے و آئی ءِ دار و مدار ہم ہستیں، گواہی ءِ سرا، ستک و باوری ءِ سرا، مقصد ءِ سرا و قدر و کیلوانی سرا انت کہ آہانی ہمگرنچی گوں راجانی ہما باطنی و ظاہری ہیلکاری ءَ انت۔ پمیشکا ہمک گواہی شناس اے گپ ءَ زانت کہ اسلام ءِ یکجاہی و ہواریں رہبند یا اسلامی دودمان وتی مول و مراد ءَ و آہانی سرجم کنگ ءِ وسیلہانی ردا چہ آ دگہ دودماناں جتا و یکتا انت۔ نوں ما اسلامی دودماناں گوں بایدیں بندوک بہ بیں۔ اسلام گوشی کہ زالبول سک نازرکیں، آئی ءَ را ما مردینی کار مہ گریں، بایدیں کہ ما مہ گریں۔ چک ناسرپدیں، چک ءِ سرا دست شفقت ءَ ما ایر بکنیں، بایدیں بکنن۔ و زالبول لوگی ذمہ واریاں پیلو سرجم بکن، بایدیں بکنت۔ مردیں آدم ڈنی کارانی سرجمی ءَ وتی ذمہ واریاں پیلو سرجم بکن، بایدیں بکنت۔ نوں اے بابت ءَ ما شما چون کنگا ایں، کجا حد تک ما شما وتارا گیش و گیوار کتا یا کہ نہ کتا، ما وتی لوگ و لوگمانی کار و کسباں زانگا ایں، زالبولانی کار و کسباں زانگا ایں، وتی ذریعہ معاش ہم زانگا ایں۔ رمضان اے چیزانی مارا درس ءَ دنت و اسلام مارا اے چیزے بالکل نقشہ ءَ پیشداری، آدینک ءَ پیشداری، بلے ما کنیں وتی ءَ ہمائی ءَ کہ مئے دل گوشی۔ مرچی ما گندیں کہ اسلامی دود و دودمان ما یلہ داتگاں، سریگ ما گٹا کتا، گونیں گد ما گورا کتا، بلوچی پچ و پوشاک گار کتگاں، وتی ستر ظاہر کتگاں۔ او ہما کار کہ مردین ئیگیں جنین ءَ زرتا، ہما کار کہ جنین ئیگیں مردین ءَ زرتا۔ بابا الفاظ ایش کہ پٹے دارگے دودمان زالبول ئیگیں، بلے مرے دور و باریگا مردیناں داشتا۔ او سہر و ساہتے دودمان زالبول ئیگیں، بلے مردیناں دستا کتگاں۔ اے غلطاں، اے رداں، او اے چیزاں چہ ما وتارا برکینیں۔ ما چے گپ جت؟ مرچیگیں مئے گپ ہمیش کہ شمئے ذمہ واری رمضان ءِ ماہ ءَ کجام انت، یا ہرچ وڑیں کارے بی کہ منی کار، منی ذمہ واری ایش انت۔ بازیں انچیں مردم ہستاں کہ وپتگ انت و آباں و تہنا سحور و دبوج ءَ پاد کاہاں، بس وتی سحور و دبوج ءَ کناں، نہ نمازے واناں، نہ دگہ چیزے کناں، گوشی ما روچ۔ جی، مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، ٹیلیفون آہانا شمئے، پرچہ کہ ما ہم گپڑے گپ جت و کمکے ما لیٹ ہم بوتاں، پمیشکا شما ہم دل برداشت بے، شما ہم گپ بجنیں دیوان ءِ توکا، تہنا دیوان شمئے نہ کہ تہنا شما بچپڑے، بلے چونکہ مہار مئے دستا انت، ما کمکے چو زوراور تریں و پمیشکا ما شمئے ٹیلیفون ءَ ہوار نہ کنیں، کت نہ کتگاں و نہ کنگ مئے دستا بوتا۔ بلے آئی سبب ہمیش انت کہ لہتیں ہما روایت، ما لہتیں رسم و ما لہتیں دود بنت کہ پروگرام ءِ ہما لہتیں ٹرمز اینڈ کنڈیشن بنت، راہبند بیت۔ یک ٹیلیفونے گوں ما جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، چون ئے؟ وش خیر ئے؟ الحمدللہ، منی نزاں عبدالصمد ملانٹی۔ رودبنی۔ صمد رودبنی۔ رودبنی، رودبنی۔ ملانٹی مرچاں گندگ نہ بی۔ ہاں۔ تئی سیاد گندگ نہ بی۔ ملانٹی منی برات ئے، آ مرچاں ظاہر نہ بی، مرچاں نیت ئے۔ ہاں، مرچاں گندگ نہ بی، آؤ۔ چو ہم بیتے، دزگٹی بنتے یا کہ ٹیلیفون ءَ پہری شزاری بوتا کہ منی ٹیلیفون گرگ نہ باں۔ پرچہ کہ گوشداروک سک بازاں، لڑی شہارے مزنیں۔ ما مرچی گپ جنگا ایں۔ آدم برتا، جذباتی ہے نا۔ اچھا، عبدالصمد رودبنی، تو مارا بگوش کہ شمئے کرا زی ہور بوتا شر؟ ہور زی بوتا، زی مرچی نہ بوتا، گرند و گروکیں۔ جی، انگت انو جمبر سرا ایں۔ جمبر سرا ایں انو۔ جمبر سرا ایں، گرند و گروکیں، سک گرندگا ایں، بلے ہور نہیں انگت۔ انگت ہور نیست ایں۔ بہرحال محکمہ موسم مئے کرا انگت روچ درا ایں، بلے جمبری ہستیں، چو کمو کش و کراں کوکر چستاں۔ امیدیں کہ جمبر بی۔ جی ہاں، جی ہاں، ہمے ڈول ایں۔ بہرحال مرچی ما گپ جنگا ایں کہ رمضان ءِ سے عشرہ، ایشانی ناماں تو زانے و عشرہ چیچو روچا گوشاں؟ عشرہ واجہ رمضان سے دہ نا، اولی دہ ایں، دومی دہ ایں، سیمی دہ ایں۔ جی، جی۔ ہاں۔ ما ہمیشہ زانے۔ ہمیشہ زانے، نامانش نہ زانے۔ ٹھیک ہے۔ تو مارا بگوش۔ نامش نہ زانے۔ بہرحال، تئی پسہ یک حدے تک نیم راست، نیم انگت تو نہ گوشتا۔ آئی تو شما نہ زاناں تچکی و راستی گوشتا۔ نوں تو مارا بگوش کہ لوگ ءِ توکا رمضان ءِ ماہ ءَ تئی ذمہ واری چی ایں؟ اگاں تو روچگے، تو روچگینانی گوما تئی ذمہ واری چی ایں کہ تو وتی ذمہ واریاں پیلو سرجم کنے؟ بلے اگاں منی ذمہ واری ہمیش انت کہ ما بیگاہ ٹائم ءَ راست ماشینی گیری کاریں، چک جنین نہ دیں۔ بلے۔ آئی سر کناں تو مغرب بی ما دست بوجن ورنے۔ ہاں۔ تئی ذمہ داری ہمیش کہ بس ہرچی کہ دبوج ساز و سامان آں، تو روے آہانا زورے و کارے لوگا دیے، و باقی ترا ہچ کار نیست۔ تو کٹگی ہم کپ نہ کنے گوں لوگے مردم۔ اگر لوگے زالبول نہ رستاں، کنوری ءَ گٹ بوتاں یا دومی سہمی چیزا مہمان یا گپتاں، نوں تو کٹگ استیں، تو کٹگ آورتا، بلے کپ نہ ایں، نوں دبوج ٹیم نزدیک ایں، نوں 10 و 5 منٹ کم ایں، تو کٹگ بھی کپ نہ کنے، تو شے منی کار نہ ایں۔ بلے۔ ہاں، مغرب ٹیم ہر جگہ موجود آ، کٹگ ءَ کپ کئی گوں۔ ہاں۔ مطلب پیالہ یو کر۔ بلے، بلے۔ یعنی تو چو دست کمکی کنے گوں۔ دست کمکی ما کئی گوں۔ ہاں۔ زانے اے وہدا مردم چیا دست کمکی کن کہ گوشندگ ایں نا، نوں آئی ءَ معلوم ایں کہ من وریں گوں۔ آ دگہ ٹیم ءَ نوں کمکی چو مغرور بی کہ آ نوں چی من چیا بکیں، منی نانانی آروک تو ئے، اگاں تو نیارے گوش من رواں بازار ءَ وراں۔ نوں اے ٹیم ءَ تئی دپ بند، دگہ جاگہ تو شت نہ کنے نا، مجبور ئے۔ سلامت باتے، وشدل باتے، آگے گوں ما جوڑگے۔ لاپ حالی گے نا، تر کنگی انگو نا۔ نوں لازم ترا چیزے نہ چیزے دست جنگی۔ لک منت وار آہگے گوں ما جوڑگے۔ اللہ مدد۔ سلامت باتے۔ گوشی شنبے و 16 سر مشود براتانی گوہار و شنبے پہ براتا شوم انت و 16 پہ پتا۔ بزاں بلوچانی گورا ماہ 16 و شنبے ءِ روچ پہ پت و براتاں وش نہ انت و پمیشکا بلوچ زال اے روچ ءَ سر نہ شود انت و شریں پچ و پوشاک گورا نہ کن انت۔ اے شرک انت و اے شرک کجا حد تک منگی ایں، منگی نہیں، بلے ٹیلیفون گوما جوڑتا، چارنے کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ آواز تو جانے۔ سر، ما نزانیں تو چی گوشگا ایں، چی گوشتا۔ جی، مرچی میں انجینئر ٹیم توکا کہیں کہ ماڈولیشن بایدیں ہما شر بکاں۔ زی الیاس بوتا، سک شر بوتا۔ مرچی آصف تو ئے، منی یار تو ماڈولیشن۔ بایدیں سر، بایدیں سر شر بکنا، آئی انچو جالے، سک جالے، ما نزانیں تو چی گوشتا، سرحال چی ایں۔ ارے، گڑا ما نزاناں چی وجہ ایں۔ کمکے باریں جاوید تو بنائیں اگر آؤ۔ نو شرتر بو کمکے۔ ہاں، ہاں، اولا اشکنے۔ ہاں، نو چونے ٹیلیفونانی آواز؟ گمانے۔ چو گند گڑومبگائی، ہر یک چکری گوریش الگی اور نکا، گوریش الگی اور نکا۔ ہاں، اور نہ کتگی۔ بلے مرچی اور بوتا، اور آپ تو دوئی نہ بولے جانا گو۔ اچھا، شمے کرا نہ بوتا گوں۔ تو روچے کے دپ چے؟ ہاں، روچے گو، ما کو دپ چے۔ ماشاءاللہ۔ تو رابی بھی وانے اگنا نہ وانے؟ ہاں، وانے۔ چچو رکعت وانے؟ ہشت وانے اگنا 20 وانے؟ ہشت رکعت وانے۔ ہشت رکعت؟ ہاں۔ سر، راستی موسم یار، ہم نے شمے اور بند مرضی۔ میگا زی ہور بوتا، زی مئے کرا 4 بجہ بگر داں مغرب تک شمورتگی۔ ہور بوتا، آپ تتکگا۔ ہاں، آپ بھی تتکا، کورا آپ بھی کتا۔ ماشاءاللہ، آپ تتکگا۔ جی ہاؤ، جی ہاؤ، شیپا ہار کتا۔ تا 6 تاریخ تک جب محکمہ موسمیات گوشی گمان ہستیں۔ ایو۔ ایو۔ ہمیں ساچانے داری۔ ایو، آہو، ہمیشہ۔ سر، مرچی سرحال چی، ما و ہچ سرپد نہ بوتگیں۔ تو سرپد۔ سرحال چی، ما دیستگ تی آواز پک نہ سمجھگ، بری بی بری نہ بی۔ ہاں، برحال آواز سمجھا نیاتکا، ما نزاناں کہ مئے انجینئر ٹیم کہ آودا مزنیں شنکاری کہ نندیتیں یا آودے ہر روچ کہ شفٹانی سرا کہ بنتیں، ہما مردم کہ شفٹاں نندیتیں آ سرپد باں کہ کجا آواز ساپ ایں، انچو کہ شما گوشے، شمے گوشگے پدا گڑا پدا ہما ماڈولیشن ہمودا کناں۔ و مرچی من نزاناں سراج الحق کے نشتا یا کہ میر حمل نشتا یا کہ آصف مراد نشتا یا وسیم اکرم نشتا، منی نزاں اے بلکنا ایشان ہمے بباں ایشانی توکا، بلکنا اے شما نگوشتن کہ مئے آواز کجا چے وڑ روگا ایں۔ و پرچہ کہ مراد علی مہر بہ بی یا کہ پذیر کریم نودیزی بہ بی یا کہ محمد الیاس بہ بی، ایشانا شما گوشتہ کہ آواز ادا شر نہ ایں، گڑا آہاں پدا ماڈولیشن ءَ را بڑائینتا، آہاں پدا زانتا کہ مارا ماڈولیشن ادا دارگی، پرچہ کہ نوں ما ادا چہ، جی، نوں آواز باری آئی ہستی ما صاف بکنا۔ نا، آ نا، آ شر کنا، آ شر کنا، بلے در حقیقت میں دو پینل آ نا، من نشتگاں دگہ جاگہ یا اور جی۔ بلے، بلے۔ ما چرتا مئے علاقہ ریڈیو آواز وقتی نے صاف نہ بو، گڑا تو سک جالے ہو۔ ہاں، شمے کرا صاف نہ بو، گڑا صاف نہیں، ہر جاگہ ما ٹیل کو متی صاف ہے، میرے کی صاف ہوتا۔ ہاں، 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 بہرحال، تئی دبوچ ذمہ واری چی ہیں رفیق؟ ہاں، ہماری دبوچ ذمہ واری، ہماری شیر نا۔ ورے شگنا۔ تو ورگ ذمہ واری ہے نا، جنگ ذمہ واری ہے۔ ایر کنگ ذمہ واری ہیں، جریدگ کنگ ذمہ واری۔ ایر اش بھی کنی، پکوڑا من بھی کاری۔ ہاں، پکوڑا گڑا کے پچیت؟ پکوڑا منی گوار پچی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڑا وش پچیتش؟ ہاں، چو وش اش پچی ساک۔ گڑا تو مارا کدی؟ ہاں، ہاں۔ شما دبوجا چی چی ایر کنے؟ پکوڑا ایں، نان ایں، شیر ایں؟ ہاں، ہاں۔ میگا دبوجا بلے۔ ہاں، ہاں۔ میگا پکوڑا ایں۔ جی۔ شیر ایں۔ نان ایں۔ بلے۔ شربت ایں۔ بلے۔ کوٹگ ایں۔ بلے۔ ہمیشہ۔ ہمیشہ۔ پد شو پدا، تو بیا ما ترا دییں گوں۔ تو بیا دبوجے مئے کرا نا پورے ماہ بیا۔ انشاءاللہ، انشاءاللہ ما شمارا دییں گوں۔ بلے ما وا کوٹگ نہ ورگا، ما کوٹگ بائیکاٹ کتا۔ مشت نیاد گران۔ اے نا مشت نیاد گران ایں۔ ہاں۔ اے نہ ما بلائیں نہ، ما پٹو ایں، گونڈکے نہ۔ لک منت اور آگے۔ لک منت، لک منت آگے رفیق جان۔ سکے سادہ ایں، سکے شر ایں، سکے مہروان مردمے رفیق، چا پٹانی زامران ءَ گوں ما کہ تمرداری کنت۔ جی، دگہ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ ٹیلیفون شما ملتا، بلے ما ہوار کنگے جہد کت، پرچہ کہ ٹیلیفون وہدے کہ ہوار کہ نہ بنت سداں، شمئے نیمگا کاردامینی مسئلہ بی یا مئے نیمگا کاردامینی مسئلہ بی، یکے وہش کہ مئے ٹیلیفون لائن ہم ہراب ایں، بزاں پی ٹی سی لائن۔ لائن کہ گوشگ بی یا لینڈ لائن نمبر گوشگ بیتیں، آئی ءِ ہرابی ءِ سبب ءَ گڑا مئے گوں شمئے ہمراہداری نہ بیتیں۔ جی ہو، محکمہ موسمیات گوشگا انت کہ بزاں بیگاہ ءِ 7 ءَ بگر داں شپ ءِ 1 بجہ تک موسم صاف بیتیں و سلہ بیتیں۔ و گیشاں چہ گیش درجہ حرارت مرچی 30 درجہ سینٹی گریڈ بوتا و کم ءَ چہ کم 21 درجہ سینٹی گریڈ ءِ گمان انت و گوات ءِ تہا آپ ءِ نمبی ءِ کچ و کساس 26 درسد بوتا۔ ٹیلیفون جوڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ بانک بانڑی۔ جی بانڑی، تو روچگے نا؟ نا۔ پرچا؟ ہچ روچا روچگ نہ بوتگے ہو؟ دو روچ روچگ۔ دو روچا پورے یہ بوتگے، اگاں نا دو روچا تہنا نان وارتا آدگہ ٹیم روچگ بوتگے؟ نا۔ ہاں، ہچی نہ وارت۔ دوئیں روچا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا چون ترا دوئیں روچے روچگی ترا چون سما بوت کہ روچ چون گوستنت؟ جی بانڑی۔ نا۔ ہاں، بانڑی۔ او، بانڑی تو مارا بگوش کہ روچگی وشیں دپ چی؟ روچگی۔ گڑا تو چیا دپ پچے؟ ہاں۔ روچگی۔ روچگی ترا وش بی بلے پدا ہم تو دپ پچے۔ سحورا پاد نیتکگے؟ ہاں۔ آو۔ ہاں۔ دپ بوچ شما چے چے ورے بانڑی؟ پکوڑا، بانڑی، شیر، نان، کتا۔ دگہ۔ شمے و تماشا، شمے و تماشا، شمارا کوٹگ مپتا رسی، بلے مارا کوٹگ پہ سیرے پہ 110 کلدار، 120 کلدار، من تربت ریٹ نیما شریں کوٹگانی۔ اگاں ما یک تیوگینے بزوراں، 6 کلو بیتیں، 1000 کلدار کوٹگیں۔ ما اوشتا ما بائیکاٹ کتا۔ شمے کرا اشکا مچے، شما مارا ندیے گوں بے ثواب بے۔ شما مارا ندیے گوں کوٹگ، تہنا ورے۔ ہاں۔ تو زانے مرچاں نوکیں نوکیں نام درتکیں، اشی انارکلی ہے نا۔ گڑا کوٹگ ما زرتا ہر وہدا برتا، ما اشتا اے وشیں کوٹگی، اشی نام ہے انارکلی۔ گڑا زی بزاں منی کمپنی کمانڈر نان پتکا، مگو مرچی کہ میں نان چونے نانا؟ گوشی کہ نان انارکلی ما پتکا، بزاں ہما تنکیں نانے پتکا دست پچا، گوشاں انارکلی۔ جی۔ آؤ، شما ہم اچھی نان ورے غالباً۔ لک منتوار بانڑی تئی کرا منی کاردامنی ایشو مسئلہ پیداکیں۔ اور شما ہم مئے گوما جوڑت کت کنے اور دیوانا بہر ہم زرت کت کنے۔ اور یقیناً ماہ رمضان کہ کہتے ہیں، اے یک مہمان اے، اور ایشی روچ 30 روچاں، اور 30 روچ مہمان ماہ رمضان ایں۔ اور ایشی سے اشرہاں، 10 روچ یک اشرہ گوشگ بی، انچو کہ واجہ عبدالصمد رودبنی گوشتگ ات کہ 10 روچ یک اشرہ گوشگ بیتیں، سے اشرہ بنتیں، بزاں 30 روچ، گڑا اے سہیں اشرہانا وتی وتی نام استاں۔ اے نام مارا پکار انت، گڑا اے دمانا شمئے ٹیلیفون ہم کاہنت و بلے شمئے کرا کاردامی ایشو استیں، گوشداریں یک پربندے جاوید صالح، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برامش، برامش شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات، وش دل و وژنام باتے، مجتی دراہ سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند تائے چوڑیں گم گرٹی مگنداتے۔ شاہی تبیں گوشداروکاں مروچی ما شمارا حال بدیں کہ روچ مروچیگیں چارشنبے ہگیں، چارشنبے باز جوانیں روچے، و اے روچے توکا ما بگوشاں کہ بازیں مردمے ودی بوتا، بازیں مردمے پیدائش بوتا۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا ٹیلیفون ہم کنگ لوٹ انت و آ ہم دیوان ءِ تہا بہر زورگ لوٹ انت، بلے اے ٹیلیفون ءَ گوشداریں کہ کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ لوٹگا انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ماہناز، چون ئے تو؟ جی آؤ۔ ماہناز، چون ئے تو؟ شکری وشی، تو چون ئے؟ تئی کارندہ چون آں؟ بالکل ما وش و جوڑ برابر آں۔ ماہناز، تو بگوش کہ تو روچگے نہ دپ چے؟ شر، ما مرچی دپ پچ، شش روچ روچگ بیت، باندا پدا روچگ بیت۔ ہاں۔ ما وتی دپ پچی وت پشومان کہ ما دپ پچ وتی۔ ماشاءاللہ۔ منی گوہار پاد تا، ہاں، ہاں۔ ما پاد نیتگو۔ ہاں، تئی گوہار منی حالا زہرہ ایں گندے؟ جی ہاں سر۔ ہاں، ایشی ترا پاد نہ کتا، وت روچگی ایں نا؟ آ وت روچگی، من پاد کتا، من پاد نیتگو۔ ہاں، تو سک واب شتگ، پرواہ نیست، ساہور نہ کتگ، روچگ بوتینے۔ سر من نہ بوتی، من داشتی نہ کنی بے صبرا۔ اچھا، بے صبر داشتی نہ کنے۔ صحیح ہے، داشت نہ کتا ترا بے میار پر نے۔ بزاں تو روچگے انچو سرپد ببو، تو بزاں ہرچ ٹیم کہ پاد اتکے نو، نان وارتا ہرچی کتا، نوں بلے ما ورا نوں دبو جبر۔ جی ہاں۔ ہاں، جی۔ تئی ذمہ واری چی انت؟ تو پکوڑا پچے، تو ناہ شر کنے، کشے، یا کہ تو کوٹگاں کوٹے و شر کنے، تو ہما چی گوشنتے، سپارہ گوشن، چی گوشنتے؟ دسترخوان۔ پرزونگ۔ بندی رو نان پچنگو۔ اچھا، ماشاءاللہ۔ تو چونے چونے نانے پچگ زانے؟ من رہی ہمودا منی بلک پچکے۔ اچھا، تو بلک نان پچی؟ جی۔ ہاں، انارکلی نانے پچگ زان نا؟ انا۔ نزانتے، دست پچا گوشاں انارکلی۔ ہاں۔ ہلو۔ جی، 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 تئی آواز پیداکے۔ انو اے ساعت و دمانا شما چے کنگا ئے؟ آ کہ روچگیں مردماں وپتگاں واباں یا نشتگاں گد دوچگا ہاں یا کہ وتی دبوجے تیاری کنگا ہاں؟ چے کنگا؟ وپتگاں۔ وپتگاں واب اندرہا۔ چے وہدے پاد کاہاں؟ آگاہ بلے وپتگاں۔ آگاہ بلے وپتگاں ژنداں۔ تو زانے چون کنے، تو برو آپ بزور کم کہ مشکیا چہ کش کہ سارتیں آپ بزور۔ اگاں فریج استیں، فریج چہ آپ کش، ایشانی سرا مار ریچ۔ بگو پادا ہے، پادا ہے مومنا، پادا ہے مومنا، سورے ٹیم بے، دبوجے ٹیم بے۔ شر، شر نئے بس۔ ارے شر نئے، چیا شر نئے؟ کہ مان بوتین تئی جاگہ نا، آ مردم کہ وپتا منا، کہ یا مردم وپتا ما آگا بے، منا چو بدکے زدکے۔ سر، من واب یکا نزوریں۔ اچھا، تو واب یکا نزورے، تو بزاں وت وابوئی ہے۔ تو شب مرچی ما ایشانی گوں اے ڈول بکن، باندا منا نیلاں۔ گندے؟ جی ہاں سر۔ ہاں، شر۔ تو بگوش کہ اے رمضان ءِ سے اشرہاں، اے 10 10 روچیگاں و گوشتاں واجہ عبدالصمد رودبنیا، نو ایشانی نام کجام کجام آں؟ سر، نام نزانی۔ نزان اے نامانی۔ لک منت وار آہگے گوما جڑگے، دیوانا براہدار کنگے او ڈولدار کنگے، وتی ہیلداری ءَ بکن و باندا چی پدا روچگ بوبو۔ مہناز، مہناز گوشی منا گوہارا پاد کتا، بلے من پاد نیتکگاں، منا گوہارا دل نہ بوتا۔ و یقیناً گوگائیں زہگاں کسانیں ناں، بلے ایشانی روچیگیں روچ انت، پرچہ کہ 7 سال مردیں آدمے چکے بہ بی یا جنیں آدمے، برحال ایشانا روچگی نماز پریں و نماز ءَ چہ رند پدا 9 سال و 10 سال ءِ حدا ایشانا روچگی باقاعدہ پریں و باید اش انت کہ روچگ بہ باں، بلے ماتاں وتی یا پتاں وتی چک دل نہ باں کہ آ روچگ بہ باں۔ در حقیقت ءَ ایشانا کم کم ءَ عادت بدیاں، دانکہ آ عادت کناں گڑا آہانی جند ءِ واسطہ نپ و پائدگ بنت۔ دنیا ءِ راجدپتر ءَ ما چم ءَ شانک بدییں، بچاریں، مارا مزن نامیں عالم دین یا زانتکار گندگ ءَ کاہنت کہ آہانی نام ماں راجدپتر ءَ یا چاردہی ماہ ءِ پیما روژنا انت و درپشناک انت ہم۔ وہدے کہ آہانی کارپداں چاریں، آہاں وتی ہما زند ءِ تہا دین اسلام ءِ ہاترا باز جہد کتگ و وتی جہد و کوشستاں ماں دنیا ءَ دین شنگ و تالان کتگ۔ وانگ و وانینگ و توسیپ و تالیف، واز و پنت و دگہ دگہ پڑاں کار کتگ و دین شنگ و تالان کتگ۔ نوں آہانی نام دنیا ءِ تہا نامدار بوتگ انت۔ مسلمان آہانی نام ءِ سرا پہر بند انت۔ بلے وتی بنکی ہنکین ماں مکران ءَ، اگر ما وتی، بلے ما وتی بنکی ہنکین ماں مکران ءَ چم ءَ شانک بدییں بچاریں تہ ہمے گندگ ءَ کیت کہ مئے مکران چہ ہچ جاہ ءَ چہ، ہچ جاگہ ءَ چہ کمتر نہ انت۔ بلے من گوشگ لوٹاں، وانوک و سرپدیں زانتکاریں واجہ کاراں منی ہبر ءَ دل ءَ میاریت۔ جی ہو، منی ہبراں دل ءَ میاریت۔ و راستیں گپ ایش انت کہ ما مردگ دوست ایں، مردگ پرست ایں، زندگیناں را دوست نہ داریں۔ پمیشکا زندگ انت اولمبے نداں مچی کہ مریت ہوشے ماں گورا تنچیت۔ جی ہو، بزاں باید اش انت کہ مردمے ءِ قدر و عزت ہمائی ءِ زند ءِ دوران ءَ بہ بیت، بلے چش نہ انت۔ پہ زندگین ءَ کس مچی ہولمبے ہم شانک نہ کنت، بلے ہمے کہ مریت پر آئی ءِ توسیپ و ستا ءَ زمین و آزمان ءَ یک کنت و چشیں دوتل و دوپوستی کس ءَ را براہ نہ براہیت و براہدار نہ انت۔ و مئے بزرگیں، اگاں ما بچاراں کہ مئے بزرگیں واجہ و زانگر ہستنت کہ زندگ انت، ما آہانی بستار و شرپ ءَ نزانیں۔ وہدے کہ آ چہ اے کوڑوہیں دنیا ءَ رونت، نوں ما آہانی نام ءَ پہ وشی ءَ شری ءَ گریں کہ چونیں شریں بزرگ و عالمے ات، بلے اپسوز، صد اپسوز کہ چہ ما آ شت ءَ زندگ نہ انت۔ ما آہانی بستار ءَ، آ کہ زندگ ات، گڑا ما آہانی بستار نہ زانت و ہمے واسطہ مارا مردگ پرست گوشگ بیتیں۔ نوں واجہ مفتی احتشام الحق آسیابادی کہ آ شہید کنگ بوت، آئی ءَ را کئے نہ زانت؟ سرجمیں پاکستان ءِ مزن مزنیں عالم و زانتکار زاناں۔ مولانا عبدالحق صاحب زامرانی کہ آ یک ہنچیں عالم دینی ات، یک انچیں انسانے ات، یک انچیں نفیسیں انسانے ات کہ آ مکران ءِ براہ ات و مکران ءِ جلوہ ات، نہ ایوکا مکران ءِ بلکنا آئین پاکستان جوڑ کنوکیں یک عالم دینی ات و آئی ءِ چہر، آئی ءِ شبین، آئی ءِ وش گفتاری، آئی ءِ زانت و زانشتی عمل یقیناً آ زمانگ ءَ کہ آ دمان ءَ یا آ زمانگ ءَ کہ آ زندگ ات، ما آئی ءِ قدر نہ زانت، آ نوں شت ءُ نوں مارا آئی ءِ یات گیر کاہنت۔ آ ہر جاہ و ہر کجا کہ شت، آئی ءَ پنت سوج نصیحت کہ کتاں، گڑا آئی ءِ پنت و سوج و نصیحتانی توکا یک بزرگی، یک وشی، یک چاشنی یے مان ات، بلے نیست چشیں کسے کہ نوں ما بگندیں آہانی ہما کنڈاں پر بکنت۔ یقیناً ہر مرگے بال ءِ وت، ہر انسان وتی دور ءَ جنت، ہر انسان وتی سفر ءَ جنت و زندگی ءِ توکا یقیناً جہد بکنے کہ وتی سفر ءَ گوں شریں وڑے ءَ پیلہ و سرجم بکنے، وتی سفر ءِ توشگاں بزورے و وتی کش و کر ءَ بچارے، وتارا بزانے، وتی مردماناں بہ پجارے و وتی مردماناں شریں ترغیب بدیے، وتی لوگ و لوگمان ءِ مردماناں، وتی چک و چوریگاناں، وتی کہول ءَ را، وتی توکا ہنا پرستی ءَ دور بدیے، ضد و حسد و کینگ ریزی ءَ یک کرا بکنیت، بلکنا ہما مردم کامیاب و کامران بیتیں کہ آ ضد و حسد و کینگ و ہنا پرستی ءَ یک نیمگے ءَ ایر کاں و یک نیمگے ءَ ہما راہ ءَ روت کہ آئی ءِ توکا مہر استیں، آئی ءِ توکا حب استیں، آئی ءِ توکا علم استیں، آئی ءِ توکا ہمپتی استیں، آئی ءِ توکا تپاکی استیں، آئی ءِ توکا ہمسنگی و ہمدینی استیں، گڑا مردم ہما نیمگا رہادگ بہ بیتیں، یقیناً آ کامیاب بیتیں، آ بے سوب نہ بیتیں۔ مئے ناکامی ءِ راز ہمیش ایں، مئے ناکامی ءِ بنشت ہمیش ایں کہ ما ہچ رنگ ءَ پٹ و پول نہ کنیں، جست نہ کنیں، و وتی اگہ کنیں، وتی دلیگ ءَ کنیں، و ما زمانگ ءَ را جست نہ کنیں، نہ مشورہ کنیں، نہ پتے گپ ءَ زوریں، نہ براتے گپ ءَ زوریں۔ اگاں منا ترا چار کلدار ہستیں، نوں منی تئی سر کچ نہ وا، منی تئی سر پر نہ بی کہ من تو اے چاریں کلداراں کجا بہ بریں و اے چاریں کلداراں کجام کارا بگریں، بلکنا بلوچ ءَ گوشتہ پگے بر و پگے لنٹاں مش۔ نوں پگے ورگ و پگے لنٹانی مشگ ءِ مقصد مول و مراد اے نہ انت کہ ما پگے جندا بزوریں و یکے بوریں و یکے وتی لنٹاں بمشیں، بلکنا دو کلدار، دو آنہ کہ ما کمائی کنیں، گڑا یک آنہے ما ایر بکنیں، مئے سکی ءِ وہدا مارا کار داں، ما نادراہ بیں، مارا مسئلہ سرا کئے، مارا جیڑہ سرا کیتیں، ما ایشانی گیش و گیواری ءِ ہاترا وتی وسیں جہدا بکنیں۔ امید ایں کہ گپ و باز باں، بلے شمئے گوشداروک بازیں روچگاں و یقیناً آ روچگی ءِ سبب مارا گوش ودارگا آں، بلے مارا گوانک کنگا نیاں، تحمل اش نہ کن۔ تحمل اش نہ کن۔ گڑا شمارا کہ تحمل نہ کن، منا کجا تحمل کن؟ بیماریں بزگیں آصف مراد۔ آصف مراد تو بیمارے، اللہ ترا وش بکن، تو جوڑ باتے، بلے ترا گپتا دل و لاپاں۔ ایشی نہ تورتی۔ یکے ٹیلیفون کو گوشتی، انوں من تحمل کنگا ایں، من ٹیلیفون کنگا ایں۔ جی، وش اتکے۔ جی، منی نزاں سملیں۔ گندے؟ تو کائے من ہما سوت یاد کے۔ خیر جان باکری ہے۔ تئی نام سملیں۔ ہاں، بلے شریں نامے۔ شریں۔ نہ، نہ، سکے شریں نامے۔ او، اگاں تئی نام بھی نہ تو سملا بزور۔ اگاں تئی نام بھی سمل نہ، تئی قلمی نام سمل ہے نا، تو ہم سملا بزور۔ نہ جی سر، نہ سمل اصلا۔ اصلا، ترا پنو دیا مسیت بگی۔ مسیت مگیرا، مزاق کناں، مسکرائی کناں۔ منی گوہار، ما چو گپ جنگا ایں، رمضان و آئی ذمہ واری، یقیناً شما روچگے، و روچگی شما چون گوزگا ہاں؟ سر، ترا دگہ ہبرے گوشاں چنیگا۔ بلے۔ من یکی کہ تئی ریڈیو، تئی آواز سک جل ساری من تئی چو گپ کو، تو سرا بارا گپ تئی آواز سرپد نہ بوتا، ہمیں یکی فون کو بچت کوئی، مجھے فون کو وریں، رفیقا، ہمیں اسد برکت بیانی، پر ہمیں ہاں، رفیقا، رفیقا جی، ہاں، رفیقا۔ او چنی آواز یعنی یکی دنیا آواز وشما وش، بس تو دنیا آواز یک۔ ہاں، چنا وش گپ جنا جی، ہاں۔ جی ہاں۔ جی سر، گڑا ہمیشی ہبر کو کم کشی آواز جلے ہمیشی ٹیم ما سرپد بوتا، ما تی سرال اچ سرپد پدا فون یک ما فون دلگوش ہم ٹیم چاہے سی پروگرام ٹیم ولتا۔ ہاں، ٹیم ولتا ہلاس بوتا۔ تو برے بگوش سمبل حنیف، تئی لوگی کارانی ذمہ واری ما خاص رمضان ءَ کجام کجام ایں؟ او اگاں لوگ ءِ توکا شمئے لالہی ہمودا ایں یا شمئے دگہ مردمے ہمودا ایں، وتی مردمے ہمودا ایں، او آہانی ذمہ واری چی ایں؟ جی سر، من جند ذمہ واری تنا بس مغرب ءَ پکور بچاواں۔ رمضان ءَ ہمے جمعہ ساری نان پتکا ما گروا گوستیں رمضان ہم چکر ای رمضان نان نپتے رمضان پکوڑا بچے نان بچے یل داتا۔ اچھا، نان پچے یل داتا، گڑا نان کئے پچیتے نو؟ نان بچے مانا سے ہم چار ہم جرات کے ما ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں، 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 ہاں۔ شما یک جاگہ، شما نانا پچی، بٹ پکا ٹاگرا جی۔ ہاں، ہاں، شما تپاکی ایک فیملی۔ مطلب، سال نگرا جی، ہمیں دبو جی نانا کشی کٹگا بری شربت آپ کا، مطلب، من پکوڑے پچاں بس۔ ہاں، ہاں، تئی مقصد ذمہ واری پکوڑے پچگیں۔ یقیناً زاناں تئی پکوڑا سک وش انت، تو چی چیش مان کنے وتی پکوڑا انت؟ ما ون نہ سر، نہ چکر بھنڈی تو پکوڑا پچگا، ہمیں رمضان۔ بھنڈی پکوڑا پچگا ہے؟ ہاں۔ نہ، مطلب، تو نشہ، نشہ، من زندگی تو کا اولی چکر ہمیشہ ہاں۔ رمضان پکوڑا پچگا۔ گڑا چی گوشاں تئی ہمجرات چی گوشاں تئی ترو ناکو چی گوشاں؟ وش؟ من مطلب، منی وسک، دو وسک کنا ناکو۔ بلے، بلے۔ اے گوشاں وشاں۔ اچھا، اے گوشاں وشاں، ماشاءاللہ۔ یقیناً گوشنا کو باں وشاں۔ یا کہ تئی دلا ایر کنا، یا تئی دلا ایر کنا کہ تو آئندہ بہ پچے، شرتر بہ پچے، وشتر بہ پچے۔ تو زانے ما، منی گوہر سمول، منی ہم ذمہ واری ہمیں پکوڑا ہے گی۔ ما وت پکوڑا پچی نا، پدا منی پکوڑا شان دوست ما۔ تو زانے ما پکوڑا تو باز چیز مان کنی نا۔ ما آلو مانش کنی۔ آلو ان دروشی مانی کنی، کمکے کسان پیسش کنی۔ پدا آئی چی رند مختلفیں ہما سلائس کنی نے آئی توکا مانش کنی۔ او ابید چریشیا ما آئی توکا پودینہ مان کنی، تریں گہنی چا مانش کنی، او ٹماٹرے ہم مان کنی، پیماز ہم مان کنی ہشکیں، او پیماز مان کنی تریں، بزاں تاکی پیمازے ہم مان کنی۔ نوں پدا ایشی را ٹماٹر ما مان کنی، او ٹماٹر پدا کمکے کسانو کسانو کن ٹکر ٹکرش کنی۔ پدا ایشاں کہ ما پچی نا، اے پدا سک وش باں، ترشپی کمکے کیتیں سک وش مزیدار باں۔ ہاں۔ ما بلے ٹماٹر کو سکر نہیں نہ تو ما بلے پیماز ما کنا، پودینہ بھی ما کنا، مرچ ما کنا، دوسرے پکوڑے مسالہ گندہ بھی ما کنا، بلے ما ٹماٹر، آلو بھی ما کنا، بلے ما ٹماٹر ما لگتا۔ ما تو زانے، ما شتے، منی گوہارے ہستے، ما سورابا، گڑا ما ہمائی منی گوہار زت کہ ابو دبسا پکوڑا پچی آئی ٹماٹر ما کو تو منا وش بوتا، نو ما ہمائی نو ما ٹرینڈ زورتا۔ نوں ما ٹماٹرے ہم مان کنیں۔ تو بھی ٹرائی بکن، وش انت۔ مطلب درشگ لوٹاں؟ نہ، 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 ہما کسانوکیں پیس اش بکن، گونڈوکیں، ہما ناکونی سرے کنے، ناکونے سرا کچا بکنے، او ہمینچو بکنے کہ پدا رندا چی بی، سک وش بی، مزیدار بی۔ تو حال نہ داشر۔ لک منت وار سنگینی گوہار، بانکی سنگینی گوہار آگے گما جوڑگے دیوان تہا بہر زورگے۔ گڑا ما پدا گوشیں کہ سمبل منی ماہیں پری، منی گوہار، اے سوت تئی نام ءَ ڈیڈیکیٹ ایں۔ جی سر۔ سلامت باتے، وشدل باتے، وتی شہدیں گپ و گالوارانی شیئر کنگے۔ سنگینی گوہار ہم مارا گوش دارن دائما، او ایشانی ذمہ واری یقیناً ہستاں۔ وہد و پاس ہم وتی گڈی سیمسرا سر بوتگ۔ ما چاریں کہ کیچ کجا چہ بانک شاری مئے گما ہمراہداری کنگ، گوشی اللہ قدیر تو وت پکوڑا ہڈ کنے؟ جی ہو، ماشاءاللہ، گڑا تو شاہوکارے۔ ما ہاں شاہوکارے ہم، من چنا پکوڑا پچاں، وت پچاں۔ جی، سملیں، جی ہو۔ ساجد الہی چہ دشت ڈڈے ءَ گوں ہمراہداری کنگ ءَ۔ راشد گلزار دیوان ءَ دوستدار ءَ گوشدار ءَ گوشی آواز صاف انت۔ جی بروبر انت۔ بانک نازش گوں ہمراہداری کنگ ءَ۔ رمضان شریف ءِ ذمہ داری سک باز انت، منی ذمہ داری ہستیں، بلے من وتی کاراں وہدے کہ سرا سرجم کناں، گڑا نوں دیما کٹیں۔ شمئے لک منت وار آہگے شمئے کلوہ بوتاں، ہمے لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے، وتی ذمہ واری ءَ پیلو سرجم بکنے، بلے گیشتریں مردمانی ذمہ واری پکوڑا ءِ پچگیں یا پکوڑا ءِ آرگیں۔ کسے ءَ نہ گوشت کہ من نان پچاں، کسے ءَ نہ گوشت کہ من آرشت اڈ کناں۔ اے دراہیں بزگ کتگ انت ترواناں یا کہ ماتاناں یا کہ گوہاراناں۔ دلگوش کنئے، اے پربنداں لوٹیں اجازت۔ سمل من۔